3 يىلدىن بۇيان ئىز-دېرىكىنى قىلالمىغان ئائىلىسى ۋە تۇغقانلىرىنىڭ رەسىملىرى چۈشۈرۈلگەن مايكىلارنى كىيگەن ئۇيغۇرلار تۈنۈگۈن ئىستانبۇل تاكسىم مەيدانىدىكى ئاتاتۈرك ئابىدىسىنىڭ ئالدىدا خاتىرە سۈرەتكە چۈشمەكچى بولغاندا ساقچىلارنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىدى. ساقچىلار تىنچ شەكىلدە ۋە سەھىيە قائىدىلىرىغا ئۇيغۇن ھالدا پائالىيەت قىلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ كىملىكىنى تەكشۈرۈش بىلەنلا قالماي، ئۇلارنىڭ يېنىنى ئاختۇردى ۋە پائالىيىتىگە توسقۇنلۇق قىلدى. ئاخىرىدا ئۇلارنىڭ رەسىم چۈشۈرۈلگەن مايكىلارنى سېلىۋېتىشى ياكى تەتۈر كىيىۋېلىشى شەرتى بىلەن تاكسىم مەيدانىدىن ئايرىلىشىغا يول قويدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇسۇلمان تۈرك دېموكراتىك دۆلەتلىرىنىڭ ئۆزلىرىگە سوئال قويۇشى كېرەكلىكىنى ئېيتتى. مۇستەبىت خىتاينىڭ زۇلۇمىدىن قېچىپ تۈركىيەدە پاناھلانغان ۋە بۇ يەردە ھەق-ھوقۇقلىرىنى تەلەپ قىلغان ئۇيغۇرلارغا قىلىنغان بۇ مۇئامىلىنى قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى تەكىتلىگەن ئابدۇجېلىل ئەپەندى، بىر كىشىنىڭ ئاتا-ئانام قەيەردە دەپ سوراش ھوقۇقىمۇ يوقمۇ؟ كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى، جەمئىيەت ۋە تەشكىلاتلار نەدە قالدى؟ مەنپەئەتىگە كەلگەندە جار سالغان، لېكىن شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەندە ئاۋازىنى چىقارمىغانلارنى تارىخ ئۇنتۇمايدۇ، دېدى. 8-ئاينىڭ 14-كۈنى شەرقىي تۈركىستان مىللىي ئويغىنىش ھەرىكىتىنىڭ باشلىقى سالىھ خۇدايار باشچىلىقىدا ئاقساراي ئالدىدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا ئامېرىكا ھۆكۈمىتىدىن خىتاي بىلەن بولغان سودا ئالاقىسىنى ئۈزۈش ۋە شەرقىي تۈركىستاندىكى زىيانكەشلىكلەرگە قارشى تېخىمۇ كۈچلۈك ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنى قوللىنىشى تەلەپ قىلىندى. چاقىرىقتا ئامېرىكا، ئاۋسترالىيە، ئەنگلىيە، كانادا، فرانسىيە، ھىندىستان ۋە ياپونىيە قاتارلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرنى تەنقىدلەش ئارقىلىق ئۇلارنىڭ خىتاي ھۆكۈمىتىنى سوتقا تارتىشى ۋە سادىر قىلغان ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ئۈچۈن خەلقئارا سوتقا ئەرز قىلىشى كېرەكلىكىنى تەكىتلەندى. سالىھ خۇدايار نۆۋەتتە ئون مىڭلىغان ئۇيغۇر ئىشچىنىڭ خىتاي زاۋۇتلىرىغا يۆتكەلگەنلىكىنى ۋە قۇللۇق سىستېمىسىنىڭ ئىنسانلارنىڭ ئەمگەك ئەخلاقىغا زىت ئىكەنلىكىنى تەكىتلەش بىلەن بىرگە، ئامېرىكا ھۆكۈمىتى ۋە باشقا ھۆكۈمەتلەرنىڭ 21-ئەسىردە 5 مىليونغا يېقىن ئادەمنى مەجبۇرىي ئەمگەككە سالغان ھاكىمىيەت بىلەن سودا قىلىشنى توختىتىشى كېرەكلىكىنى ئاگاھلاندۇردى. ئىگىلىنىشىچە، ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى كومىتېتىنىڭ بىرلەشمە رەئىسى جىم ماكروۋىن ۋە كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىئو تەرىپىدىن دۇنيا بانكىسىنىڭ باشلىقى داۋىد مالپاسقا ئەۋەتىلگەن بىر مەكتۇپتا ئۇنىڭدىن شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش كەسپىي تەربىيەلەش لاگېرلىرىغا بەرگەن قەرزى ھەققىدە بايانات بېرىشى تەلەپ قىلىنغان. خەتتە گەرچە شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلغانلىقى ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، دۇنيا بانكىسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى داۋاملىق قوللىغانلىقى تەنقىد قىلىنغان. ھەمدە بۇ رايوندىكى مۇستەبىت خىتاي دائىرىلىرىنىڭ دۇنيا بانكىسىنىڭ ئۆلچىمىگە ماسلىشىشقا قانداق كاپالەت قىلغانلىقى سورالغان. رەسمىي مەلۇماتلارغا ئاساسلانغاندا، 5 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر خىتاي جازا لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلماقتا. خىتاي دائىرىلىرى زىيالىيلار، دىنىي زاتلار ۋە سەنئەتچىلەرنى ئۆز ئىچىگە ئالغان بۇ لاگېر مەھبۇسلىرىغا ھەر خىل توقۇمىچىلىق ۋە ئەمگەكنى كۆپ تەلەپ قىلىدىغان كەسپىي ماھارەتلەرنى ئۆگىتىۋاتقانلىقىنى ئېيتقان بولسىمۇ، ئەمەلىيەتتە ئۇلارنى زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىپ، ھەتتا ئېلىپ ساتماقتا. خىتاي ۋاشىنگتون ھۆكۈمىتىنى خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېينى نىشان قىلغان جازا بىلەن يەر شارى سودىسىغا زىيان يەتكۈزدى، دەپ ئەيىبلىدى. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاي تېخنىكا شىركىتى خۇاۋېينىڭ ئامېرىكا تېخنىكىسىغا ئېرىشىشىنى چەكلەشنى مەقسەت قىلغان چەكلىمىلەرنى كۆپەيتىپ، شىركەتنىڭ 38 تارماق شىركىتىنى قارا تىزىملىككە كىرگۈزدى. ئامېرىكا سودا مىنىستىرلىقىنىڭ باياناتىدا خۇاۋېينىڭ ئامېرىكا تېخنىكىسىدىن پايدىلىنىپ، يېرىم ئۆتكۈزگۈچ ئۆزنەك سېتىۋېلىشىنىڭ ئالدىنى ئېلىشنى مەقسەت قىلىپ، 5-ئايدا يولغا قويغان چەكلىمىلەرنىڭ كېڭەيتىلگەنلىكىنى ئۇقتۇردى. خۇاۋېينىڭ 21 دۆلەتتىكى 38 تارماق شىركىتىنىڭ ئىقتىسادىي قارا تىزىملىككە كىرگۈزۈلگەنلىكى ئېيتىلغان باياناتتا، شىركەت ۋە ئۇنىڭ تارماقلىرىنىڭ ئېكسپورت كونتروللۇقىدىكى بۇيۇملارغا چېتىشلىق سودىغا ئىجازەتنامە ئېلىشى تەلەپ قىلىنغانلىقى كۆرسىتىلدى. ئىگىلىنىشىچە، خىتاي دۆلەتلىك دورىگەرلىك گۇرۇھى ئىشلەپچىقىرىلغان ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسى يىل ئاخىرىدا بازارغا سېلىنىدىكەن. خىتاي دۆلەتلىك دورىگەرلىك گۇرۇھىنىڭ باشلىقى ليۇ جىڭجىن خىتاي گۇاڭمىن گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، يىل ئاخىرىدا بازارغا سېلىنىدىغان ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنىڭ باھاسىنىڭ 140 دوللارغىمۇ يەتمەيدىغانلىقىنى، بىرىنچى ۋە ئىككىنچى قېتىملىق ئوكۇلنىڭ ئارىلىقىنىڭ ئادەتتە 28 كۈن بولىدىغانلىقىنى ئېيتتى. ليۇ جىڭجىن مۇنداق دەپ كۆرسەتتى: چوڭ شەھەرلەردە ياشايدىغان ئىشچى-خىزمەتچىلەر ۋە ئوقۇغۇچىلارغا ۋاكسىنا ئەملەش كېرەك. نوپۇسى ئاز يېزا-قىشلاقلاردا ياشايدىغانلارغا ۋاكسىنا ئەملەشنىڭ ھاجىتى يوق. ليۇ جىڭجىن ئۆزىگە ۋاكسىنا ئەملەنگەنلىكىنى، مەزكۇر شىركەتنىڭ يىللىق ۋاكسىنا ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنىڭ 220 مىليونغا يېتىدىغانلىقىنى ئېيتتى.